كنت نلقى ولي كان دلنسين يوكلين بابا 4 سنين نغرى والي سيدي ربي نسقر شوالي سيدي سيدي ربي السكرايد وكنا تلاقي أنا كيف تشغل ولا سيدي ربي كيف تشغل سدونا سيدي ربي صاروخ السفار سيدي ربي تعنيك سيدي ربي السفار العناية بابا 4 عزيزين يوكل كتفيني كان سيدي ربي غادي سموش عنا سيدي ربي استفاتيك سواليك ويا سيدي ربي كان غادي ملحقنا سيدي ربي عزيزين كذا عظيمة شيش سيدي ربي يصرح معك اسم عظيمة سيدي ربي ماشين يا دابكا يا صار يا دابا شين دراسي سيدي ربي اندو كنت بغير سيدي ربي اكن السنو ستينا راه بابا 4 زين كن نغرو سيدي ربي ساكن لا ماشي كان ساعة تلقي سيدي ربي لا ساجيس الفهامة تكشي وين سيدي ربي عزيزي يتفكي غطاس السرار يقلان سيدي ربي قواليه سيدي ربي وفانا سيدي ربي السيوض انت نسينا سيدي ربي عزيزي معناها سيدي ربي تسوتها فوسي معاونك سيدي ربي عزيزي ديا سيدي ربي مزاب بولوننا غلنا سيدي ربي بولوننا سيدي ربي عزيزي وكان سيدي ربي اخت شهر سيدي ربي وكان اخت عمر الله سيدي ربي عزيزي قلا سيدي ربي يقبوشني سيدي ربي شارع سيدي ربي عمرا سيدي ربي عزيزي صروح ليك سيدي ربي يوكلنا الدهكان سيدي ربي سيسم ربيك يسوع المسيح الله ربي عزيزي يسوع إلا أنا ثبت المسلمين ميه سيدي ربي تفكير ضم الشفاعة سيدي ربي فيني تنمية سيدي ربي عزيزي ميه شي زوال حملك الغورنا سيدي ربي عزيزي حملك السكين الصوت سيدي ربي عزيزي نسني كثيرا قبل الله ربنا سيدي ربي عزيزي ويد قبل الله غلس وما سيدي ربي عزيزي ذنوبتنا في تنمية سيدي ربي في العفو ذنوبتنا تنمية سيدي ربي عزيزي أفديك شيون يختمون سيدي ربي pour tous les bienfaits que tu nous donnes, Seigneur. Nous te disons merci, Seigneur. Et nous te bénissons, et nous te louons, Seigneur. Et nous te rendons grâce, Seigneur, à chaque instant, à chaque moment de notre vie, Seigneur. Béni soit ton nom. Alléluia. أرض الأحمدي العاس شنين الذات شفت ملاك فيك جنوان سمعت فيك تسين مقران يسوع زادك تسجدان في خلال ظل الأحمدي العاس شنين الذات شفت منك فيك جنوان تسمع فيك تسين مقران يسوع زادك تسجدان تسمع فيك تسين مقران يسوع زادك تسجدان
عاديك نوان يا لسان يشرب يسان يشرب زاد جاتنو يجيب شي نيدلو سمشي كاتني قيس موان نيان عاديك نوان يا لسان يشرب يسان يشرب زاد جاتنو يجيب شي نيدلو Nous proclamons cette journée, journée de salut, journée de délivrance, une journée qui a été préparée par toi, Seigneur, pour ton œuvre, Seigneur, tes enfants, Seigneur, pour Jésus-Christ, Seigneur. Alléluia, gloire à toi, Seigneur, gloire à toi, Dieu. Aya sakabama shundara seria baba sakabama saria. Oh, alléluia. Merci. So
شنو ذاك نغي تراجو الحمد ربي دار وحدي وسكون
خلقني بيفكر ودرد نحمد ربي دار وحدي وسكوتي تدرى نساغيك بي خلقني بيفكر ودرد نحمد ربي دار وحدي وسكوتي تدرى نساغيك بي خلقني بيفكر ودرد نحمد ربي دار وحدي وسكوتي تدرى نساغيك بي خلقني بيفكر لكن احنا ذاك نشكر بابا ربي يسلم من الملك يسوع المسيح كنا نسوعنا قيد قري فاسني كيف نقول ذاك نصدو زيرو بريكات تفاسي كبابا الروح في قدسنا ذا ديال شهر ثلاثي من يسوع المسيح بابا ربي بغينا ذاك ننتو إلي زي سلتينينك ذاك أنا تشار بغينك أنا تشار تفاسينك تجبرسينك يا بابا ربي يسلم من الملك يسوع المسيح بابا ربي كيدنا عروض تمدي ساكين وكنا ذا تسدود على حساب البغيتي وكنا الصغر وكنا بهضرة بسيس من الملك يسوع المسيح بابا ربي سيمان نغوز بالي ولا أنا نغوز نسوى النوز أرغوك العشن جوز يكي وكنا لا تشار بالبغيتي هذا شار تفسي هذا بهضرة سوى بسيس من الملك يسوع المسيح هاليلويا هاليلويا Amen. Alléluia. امان دونك زمرمت اللي ما كل ميكرون وين نقصر الشطه حول سيدي ربي نضرب سيدي ربي ماذا غادي يهضر هكا دار حسن زمرات اللي راه ميكروناك دونك فوالا سيدي تختار خاطر لان الى البروي مي ثلاث زمرات اللي راه ميكروناك امين وي هاليلويا تزوارا ما إلا وين ساعة كرا هذي فرقية إلي ليبر هكا أما المخلوف أما الصرايا دار حسن سقطات ديجا إلا دالا راه يتلحموا آمين آمين أوكي تفرقا يون كان وفيرسي أبرا نهضرت في الناس مالي الهضور هكا ألو فيرسي ياكي أما فوالا هيدا هضر مزيان هي دارس قبيلي فما هي دارس رفض ماتيو 24 ماشي يونيفرسي دونك ثلاثة Matthieu 24. ماتيو 24 37 أما 39 37, 38. Ok, donc il n'est que ce qui arrivera du temps de Noé. وقيل المسيح يهضر باش يتيقع يهضر في التقرا. Il n'est que ce qui arrivera du temps de Noé arrivera de même à l'avènement du Fils de l'homme. Car dans les jours qui précèdent le déluge, les hommes mangeaient et buvaient, se mariaient et mariaient leurs enfants, jusqu'au jour où Noé entra dans l'arche. Et ils ne se doutèrent de rien jusqu'à ce que le déluge vint et les emporta tous. Il en sera de même de l'avènement du Fils de l'homme. امان Amen. Amen. Nous voyons أما كان يصدران ذي الزمان للنبي نوح لكن دعنا راه أتصدرون ذي الوقات نميس بناد أخطار القسني وقبل أدنفلن ومان غف الدنيا يمذن اللان السن تمزواجن زوجن يوارش نسن أرمي ذاس إذ قد يكشم نبي نوح غار البابور يون ورفاق سوى الشمع أرمي دحمل ومان إثنيوين سنقرن تنق أكن
راه تهضروا ديال وقات نتو غاليين ميت البنات. امين. Mais c'est vraiment, c'est un verset vraiment d'Adam, يكوني إلا دي تقرا خاطر نعلم من ولد السين باللي قريب تقرا قريب ديوغان المسيح مي وسنفكا زاد طاس ديوغان ناقي المسيح خاطر لو كان سنفكا زاد إلا كان تصل شوالي إلا قاد نخدم تصل شوالي إلا قاد نخدم إذا كان سيت ان افيرتيسمون ضاع الروح بغدا يعرفوا يعني المسيح إلى كم زمان نوح أما سمكني نوح يكشف الوفرنين الصندوق نيكا يخدم مكني يزدي ناس يداربين أكني أراد يضرون سؤالين نميس بنادم يتسيطادير أن المسيح ذا شو يقلان يتمشى بين إذا قرر نسقاردش ثلاثة الصدارين كنا نوالي ذا شي قلان أمشي تضران سنين تدوم ترى نوجد انه نوجد راه مثلا وشتينو ثورا اقارضش ماشي وحده تسقارش دونك كل يوم الى قد يفك ذا شو يقوالا لي فيرسياكي ذا شو يهضر سيدي ربي الوليس افلي ترو فيرسياكي اسكو يوجد نوجد راه اسكو يفهم ثمسات نو يفهم راه اسكو يخدم زاد القرويس غاسي يسري خاطر نسني تاك ولا وين سيدي ربي نغراتي مرة ماشي دابا ماشي مرتين مي اسكو في كاينه زاد نغالا اسكو نومنيت نغالا باسكو ما كاين باغ اكزومبل كاين لو كانت تشرب تاع حلاوه تاكي ما تمرض وتتضرر بوركوا باسكو كي زاري هو نينو تضرب تاع حلاوه ني بالك ساعه السم كاينين يون مشتي ضرب تاع حلاوه تاكي ما تمرض صافي بري الناس اسمس ادم الى اسمها شدت تجريكي ما تمصر ماشي في كازال هو والني في كازال هو والي يزدينا ومشو يزديفكا وزرم الى شو تمتصرا دونك ولي في كازال زاد وين سي الناس اللي ربي هذا شويه كي دايور يدكشم الموت غير دوني يدكشم الموت على ادم اي غير باسكو في كازال يومن أعداء دونك اسكو ثيمس امسلايا ديالنا المسيح نخدمها زاد اسكو نهضر الناس اسكو نتنادي نفهم ذا شي كبار في ديني هو يقرا نفرق كوم تاكارا بالك نفلي وبريد ثورا الى اوان سيدي ربي ديال سامكان ننظر شنو نفهم ديكس اسكو نخدم نفهم ديكس نخدم انا اسكو نفكيس زانوس نفكالا وقبل غير فات الحال نقاش باسكو اوان سيدي ربي الي لا بور تونسيني باش كيصرا الي لا باش كيدير سافرين الي لا باش يدير كان كونساي الي لا سورتو باش كيسلي امين دونك اوان سيدي ربي توجور الى فوالا امزوارو ذي حديف كذا شي يخمم شي ولا ذاك لي فيرسيون كاع لما الا مش في مالا في لا ريفيرونس دونك سي داولا دونك chapitre 24 Matthieu le verset 37 à 39 37 38 30. Voilà, 37, 38, 39. C'est là, ça. Le Père, le Fils et le Saint-Esprit. Amen. Amen. Voilà. أنا عرضت الشيء اللي هو عندي تصور سيدي ربي أخدم كاين يعني تحوش نسعى الفايدة ونسعى نتخطى وين سيدي ربي ستان تريزون دي قروج. أمين. فوالا. مرات اللي أنا الميكرو يشد الحسن صوريان لوني اسماعيل زوالو ديك وين ديماري دا شي زد قار دا شي زد هضر ومسلايا كاع ما تغرض ولا كي باش تفهموا فوالا انا عرفت نتقارش حق ما سامخلي راه شتينا شاد يازنا سالو يبان لكن كولا ديال الفيرسيا كاع تمانا إلا قد عرفت ياسوسيا لي فيرسي نيضان وي بوركوا با ايه انو ياد لي فيرسي نيضان
من داك اللي سينا واش فيها ما تيسالونيسيان ما دي كورنثيانيس اللي كاين لابوتر بولينيك vous n'êtes pas des enfants des ténèbres pour que ce jour vous surprenne. Ouais. يعني vous êtes des enfants du jour façon du contexte guinéen. Donc Ok. فك ولا المسيحيين نورمالمون الغاشية كل غراندير بلي قلع ديال لافان دي طون واش المسيحي ويحسن لنا ويفقع لنا ويديكار بلا ريفيلاسيون Ouais. كيفاهمها بلي الفيرسي كي بوكو بلوس ينول أثدونيس باسكو نويل الوقت ني يوما يترافاي يخدم يعني كيش دينا سيدي ربي يهكا يقيم يتهكي لارشني بوندون شحال من الوقت كاس الدونيت ومن نارا دونك كيفاش ولا زعما كي يقصد ربي زعما كي تلان الوقت العافي يا قد يبراشي لا قد يفونجيليزي او ماكسيموم باسكو لي الوقت عندها دو سوبيتمون يتسمى لا كراسني تسوارفد Encore, quel combat. انا لاعب زعما تياسوسيون في سقساتني النواي تما لاعب زعما تيدير غير ديك لي طون كيناك سو كي اريفا اوتون دو نوي تما زعما ديال في لاعب دي شوز كي دي ديتاي اونكور بلوس D'accord. Donc, bien, donne quelque chose. Oui, Vas-y. attends. Donc, j'ai écrit au verset 37. Ouais. Donc, il nous annonce, c'est-à-dire, il nous parle surtout de la seconde venue du Christ, beaucoup plus. C'est-à-dire, il nous avertit. C'est un avertissement là qui nous, la parole يعني غادي تنبه يمكن نضيف نوجد يعني قال comme au jour de nous يعني غادي يظهروا سوية إجزاء ainsi sera-t-il l'avènement du Fils de l'homme يعني يفكد يعني كان شوية تقول يوكني المسيحيين والساكين وقال يوم النسيس المسيح هذا كان يهضر حتى نؤمن ستيستينيس لا بروميير فونو اقلا ديوس اقلا نؤمن ستفلس مي كي غادي يهضر اقلا دوزيام لي سانيور امي يعني وين لان دي المسيح امشي هذه كيمانيس سو راتاشمون دونك زعما هاد النهار ابرو 11 7 قال لي 11 7 Par la foi, Noé a construit un bateau pour sauver sa famille. Donc, il dit quelqu'un, Steflus, Nuh, je crée, il sera, il va voir Sidar. Il sera, il va voir Sidar. Il va voir Sidar. Donc, je crée, تفلوك ساكين على الوقت كذا يوشو يمكن هذا يسلك يوشو التيس هذا لكن يكون الساكين توشو ربي
اختار نومن إلا قرأ ديف فرات فلوكس تفلوك السكي ذا شوت تمثيل تمزقيدة قلا دي توشوت نسيدي ربي طون بليس ماشي توشوت كان من دوني مي بوكو بلوس توشوت المسيح نكونين إلا قليلين امباركي غادي تفعل الحاجة مازال ناضي الكي فوالا دونك il avait pris au sérieux, Noé, il avait pris au sérieux la révélation qu'il avait reçue. C'est-à-dire, il sera يقوى la révélation. Avec Guinness ديكتين سيدي ربي فانا دي ظهور. L'étude est intellectuelle, et qu'on ne voyait pas encore. Voilà, donc il est dit, il a condamné le monde et Dieu lui a accordé d'être déclaré. Donc Dieu, il a condamné. Gagné était les Noix, parce que venu تفلوك في المسجد الغابة تدرو شوط كان نقصون بغانا أتوثان غتنتهي الفلاس mais كيف قال Dieu lui a accordé d'être déclaré juste en raison de sa foi. Donc au fond, nous connaissons qui on soit déclaré juste à la حساب في السنة. Amen. Donc au verset de 38, quelqu'un dans les jours qui précèdent le déluge, من الوقت اللي وقال فعلا البحار les hommes قبل هنا كيمذانان سسن زوجا يوروسن jusqu'au jour où Noé entra dans l'âge. Donc يقلع ديال الوقت الساكن دونيت هكا تساكل في ساكن تجبدها واش ساكي دينيكا نسعى ديال الماكله يلهان تيسيت يلهان المغرب وين تصل حوايج دونيت شغل كي كنت فوالا دونك يوم الوقت اني ولا لو جوست ولا يوم كاينين يسني كمال اللي كيزدان سيدي ربي سيدنا نوح يسني كمال اللي كيزدان كاين دونك يود لو طوني يكشم الفلوكس يسي طومباكي يتشكل في سيدي ربي في يستي دونك يوارا ساكن فيه مي لا وراد اللي يروحوا لي يتفلوكس المسيح يونحوا لي فرد فيه سي سا دونك au fond اني لي نكشم ندا لي تفلوكسني فوالا هاد النهار ان بير تروفا اشو غادي يقال ان بير تروفا الو هذاك بير تروفا Mais alors que Dieu faisait preuve de patience. Donc, Sidi Rabbi, maintenant, Noé est venu donc, il usait de patience, il a donné du temps, pendant que Noé construisait le bateau. Un petit nombre de personnes, 8 en tout, furent sauvées à travers l'eau. Donc, يعني الوقت اللي كاين شحال بستان شحال بقورن
ولا شوي ديكش من الإيمان في الوقاتني السكيد علي كيف كيف دونك كما كدير سيدي ربي يسوزتها مرا بوركوا سي بار سا باسيونس يبغى غادي يجمع السكين ما لا شحال المسيحيين شحال مليار قلان في الدنيا كل قماضان دونك يليج دو باسيونس يسوز سمرا يترجو يمكن ديرنو ان نومبر كوين شحال المليارين نسافروا هكا قماضان Alors, ça dépasse 8 milliards. 8 مليار شحال المسيحيين On va dire, une statistique comme ça au on va hasard. dire, on va dire 3 milliards dans tout le monde, hein, machin, Et voilà, dans tout le Gumadal. catholique, ce qu'il a. Ok. Et Tarwa à 8, ça fait au niveau d'Ara, même pas 9 années. بالنص. Voilà. Donc, chez Zarbi, il a, même aujourd'hui, il use de patience. Il vraiment a dit oui un nombre beaucoup plus. Ouais. Là, Ok. ça fait, il attend. Mais il y a un petit nombre de personnes, 8 en tout, furent sauvées à travers. Donc, il y a le وقت اللي c'est trop tard. وليداني داونا أثي وحمان Ok. دادو حماني حماني كلشي ثياوي Mhm. هذه Ouais. donc au verset 39 et ils ne se doutèrent de rien يعني روبينا. يقول الوقت اللي لا شو شكلنا راه ضروري شي تصالصنا في نوح خاطر ديال الوقت اللي ما هذيك نسمك كاين جامي تغلب ها جامي تغلب الهواء ديال الوقت اللي القاعه سواء شدي سور شدي تالين شنو زعما دي تالين الصباح ايه فوالا ايه دوتر دو ريان الهواء كاين دي الحاجه سي امبوسيبل بور جامي تغلب الهواء الجنيه وفي كزيستارا داكور وي من الناس شي بهبه كاين زاد كاين هو مانا كيغمن داكور خاطر سي لي سورس دو لا تير اكس وين القاعه سي ابي بري لا ميم شوز من كوني ما استعمال يون كوني غنتوارفا نفرفر ديك الجنيه زعما نولي يون يفرفر ديك الجنيه دونك تمنى لا فوالا ا موا كي لا لا فوا يومن يسوع المسيح الى ديكوفير فريمون يسوع المسيح سينو il te prend pour un fou دونك الحكايه مازال تضريت هكا غاش نكوني خاطر تسمن لا بارول دو ديو دونك الولا يورد هكا اينوك باللي كيروح غير سيدي ربي يورد باللي ولا تسميس ايلي بويثان شار دو فو المسيح ديالنا يولي نتا بك ليسانس يولي حضر الغاشي مي اكتوالمون الغاشي اللي انا كثورا استناد الشغل كاع كاين بالبهبه البيسي تو C'est à peu près la même chose le Noir. C'est le roi aussi qui existait là. Donc pour eux, c'est de la folie. ايه فوالا يعني c'est-à-dire il y a un attachement au monde الغاشي الشيء قرا لأن تعيشي Voilà. نود Donc, السوات oui. اللي قاعدين يقولي ils sont attachés au monde أمزوارد نكيلي ناكي ثارون بلاصة ديما شي كنروح على المغرب. ايه ايه دونك ذكي يعني تنبيها سيدي ربي قار إلا قاتلين تمباركي أكثر بغات غير لو فيرسي 45. نورمالمون سي 45. 45 هذا toujours 48. des Matthieu 48 et Matthieu 24. 48. أجدوا على غرس 45 45 48. شحال فيرسي تغرا أغلط 45 كي
أنواع إذا قداش عاقلين يغاف أري تشيل باب نخام ذا السقسي أنواع إذا قداش عاقلين يغاف تشيل باب نخام ذوين أري يوكل غفو غفو خميس مرة يوكل السنيف القوت السن دي لوال تكمل 46 Non, ça sert à rien. داكور Voilà, c'est comme une réponse à Thamzouarou, c'est Mkhlouf, qui nous dit que nous sommes des enfants de lumière. Sur les guillemets de Valara Yidna, parce que nous sommes des enfants de lumière. وي وي Bien. Il faut toujours faire attention, il y a tout le contexte. Par exemple, il est quel est le serviteur? Remarquez Oui. qui est le serviteur d'Aqaddash. Le serviteur fidèle. Le serviteur fidèle. Donc le serviteur infidèle, il risque d'être surpris. Et pourtant, c'est un serviteur. Oui. D'accord. On est sauvés. Oui, c'est vrai, nous sommes des enfants de lumière. Oui, que Shoregi, normalement, il va nous surprendre dans des khazans, aïra. Mais là, on est fidèles, des serviteurs fidèles. Mais là, d'ailleurs, avec dans les versets qui sont un peu contre, on va prendre par exemple les vierges folles. Il a qu'un femme que c'était vierge. Il a qu'un femme que ça les lampes, ça chemin de tir, ça zit. Mais parce que le Seigneur a tardé, ça a zit, mais on va tout et ils ont été surpris de l'arrivée de l'époux. Mais elles font partie des vierges. Et la parole de Dieu symbolise cette vierge folle. Donc, des fois, أمشوا يتكلخ non, on connaît ذرة والتفت. Mais d'accord, ذرة والتفت. لا عمر تغليظون. D'accord, ذرة والتفت. خدم ذوق كل ما بنسي ربي. Est-ce que ذاك الروي كويكوس سمح خميمض أثير المسيح. Est-ce que توجدوا ذات مومون. Est-ce que c'est un وقع الغفلان. D'ailleurs, نسي ونا تسميس ومشومي ادم ياكل حواء الناس تتصاصر اما انا غد اللي تولي اكني نكون يعرف اذا راه تفاس كون يخدع راه هو السني et c'est le même, il est toujours le même. C'est vrai, c'est un verset de la parole de Dieu. Mais nous, yes, les contextes. في الكونتكست اللي تقصدها مشينا ان دوتر دو ريان. Il doutait de rien, ouais. أدري هاد الشغل ندونيت أوطون كذا مسيحيين الشغل ندونيت الشهادة ويغاسكا ذا شرفنو عند راهكي غاينا في وراو تلمون لو موند يتشورا قراينا غنتزاد في ردونيت فقال ما ديوغ المسيح. Ils vont pas se douter. Pourquoi? خاطر يناش كذا une fraction de seconde, hop, تظهر ثالث. وبدي قال رقميين برك كيمانيك نيكس ديجا صافي 2000 ans veiller et prier وامشو اش يخدم سبيسيالمون اكني انستعف وسلاقلنا اكني توت فاسون مازال شويط اكني oh je suis un enfant de lumière je sais que je vais recevoir des signes il va pas recevoir des signes ربي يخدم انا ما حيا. Tu vas recevoir des signes, mais là tu veilles tout le temps. Tu restes fidèle. Il y a un problème là. Ok? Il y a un problème là. Dans Genèse 6, 11, 12, la terre était corrompue devant Dieu. Est-ce que c'est dit la terre elle est corrompue devant Dieu? Oui. La terre était pleine de violence. Est-ce que c'est dit la violence? Oui. Dieu regarda la terre et voici, elle était corrompue, car toute chair avait corrompu sa voix sur la terre.
اسكو نكوني اون كذي مسيحيين اون با كورومبي؟ نغلط كلش نغلط. إليك حقي نغلط سبعي برد النقاس. مي maintenant حقي qui se repent tout le temps, il peut être éveillé. Mais il y a la repentance. De toute façon, غليها. Il cherche des arbres. Non, il ne va rien faire, Dieu. Dieu ne va jamais lever la main pour toi. À moins que c'est vrai. Ok? Qu'est-ce que tu prends de leçon là? Il faut marcher avec Dieu. Il faut vivre dans la sainteté, annoncer l'évangile, rester vigilant, être prêt pour le retour de Christ. Est-ce que si كواش داني في تخمي؟ non تخمي ما توصلي. تخمي ما توصلي ناك بطاطين هنواهي القريد هنواهي السوليد هنواهي 5 مرة هنواهي يموت. Mais tu sais, Jésus lui-même il est babas. Bon, bien sûr, bien sûr, mais c'est une façon de dire. Il laisse les morts enterrer les morts. En fait, pour Dieu, le monde il est mort. Mais si tu es vivant, laisse les morts pour les morts. C'est un figurant, tu es obligé de dire, mais تخممينيش تيجي لذن سيدي ربي تروح دار ثمارة تروح دار جنازة تخممينيك سي دو تيمواني سي دو توشي كيلكان. امين. وين كني وين يموتني يموت وزيد سنة دارها وين بغانا كنسينا محيا الناس وين بغانا نديرو في خفيف. Mais il faut faire passer le royaume de Dieu devant le royaume de ce monde. Et malheureusement, on fait passer les choses du monde devant nous. وين دينين الكتاب اسينا برافو عليك تعرفوا يسي انا كاينين à chaque fois je me retrouve غلي à chaque fois تضحية هو شي فريد. إذا كان كل ساعة نضرب سيدي ربي يبدا فيها صا شي فيها سمحي tout le temps لحد ما لا بارول دو ديو باش تصرا ساعة ساعتين نص ساعة ديال القراية لا بارول دو ديو بيان نات ليسيو الوالبا أسرع obligé de la وسترى. Est-ce que j'ai fait quelque chose de bien ou de faux? Est-ce que la parole de Dieu est ترجمة من غير صحيح الغاشية الجاسوس ده؟ C'est vraiment une personnellement c'est catastrophique. سوى الدنيا يوعر. Alors باش يديني ربي كيني ميس نتفات كينو غلي غراني كينو يدخل على وساكي نكون كاع ديجا لونليفمون وكاع تسالي يقبض ان سارتان مومون وغالب ودي غالب. اش يدير؟ الاتفرفيره سي بيان تري بيان هايا يا زين وانا نروح هذا الفرح. مي سور بلاش جي دي بونسي الفلاني يقيمن الفلاني يقيمن الفلاني شحال يقيس درهمات باليومينال اكوز بوذاك اللي مازال اليومينال والو. سي مون طرافاي جو لي با فيني سي سكو جي كومبريكي. امين. Eh oui, qu'il est des fois un mot que la parole de Dieu, sincèrement, un prédicateur américain. C'est impossible d'être chrétien. Et oui, c'est vrai. Et pour eux, c'est facile. Ah, ils disent, c'est le bonnier, c'est la snette. C'est très facile, mais روح supporter. البنية اللي نضص كيفاش ربي يرنا ماشي كيفاش ربي ثقمة الزاخ البولي كيفاش ربي سيريوزمون تحمل ساعة سي امبوسيبل. بغير سيدي ربي سي امبوسيبل. انا ما نقول ذاك كاين كما سما كني نوح اكن راه يوغال مش بنادم امشي صدران سما كني نوح juste sur cette bourse, il commençait le déluge, à ce moment de voilà. La catastrophe.
Catastrophe, أما vraiment. كانت كامديا C'est la même chose. Même le jour, oui, les vierges folles. وش يتري الوقت تروح حتى تاوت الزيت. Pour moi, c'est quoi? Un quart d'heure de prière avec le Saint-Esprit à genoux, repentir, demander le Saint-Esprit, c'est un zit. Donc, c'est un quart d'heure. Si tu es vraiment conscient, c'est la parole de Dieu, un quart d'heure, la présence de Dieu. Mais ils n'ont même pas eu ce temps d'un tour à ce bout. Ok. ودلها القرادة بس لا دلها ناي شروخة لا صومية كان مديا لا كان مديا يدوني ان اكزومبل دونك توني باغ اكزومبل Madhveno, une architecture, c'est l'architecte qui donne parce que il y a des conditions. Un architecte, c'est une catastrophe. Ouais. Donc, il te prévient comment faire les assises, le cesse, les poteaux, il faut respecter, point par point, ces recommandations de l'architecte. Mais l'entrepreneur, elle n'est pas quelque chose. Le rachis, il se doute de rien. حنكن الزغل هذه شاخان هذه تفا إناث نروح ولاش الكونترول ولاش دوثرا كاتاستروف سيز مادام يعني c'est le défaut. Ils n'ont pas écouté l'électricité, par exemple. Sur le gaz, les lignes, la haute tension, la moyenne tension, les transformateurs. Donc, ça nécessite un entretien quotidien. Une fois par année, des fois, ça dépend. Mais l'équipe d'entretien, les responsables, اسم كتظهر ظروف واغيث هادشي تمشي ترونسفو الترونسفو تمشي الخلا ندير لها كل الحشيش نديرو لو بويسون غامي لا ادور لا كاتاستروف هاديك جلوس الموتى سنيير سنتي لي لونكيت هادشي لي لونكيت اكني داكتيني اللي كيتورا سيدي ربي يفكينا دي ريكومونداسيون يفكينا les consignes. باش ما تروح تفواياجير ديال الباطو تروح لفرنسا تروح كان تختار ديجا لا دات من ملي تروح الباطو الا كتروح لاجونس دار نغون لينيا دار لو بيي الا كتشري دالور تدينا تخلص كوشات تخلص في المركز دوزيام كلاس دونك ما تفضل هنا الكونترولين لا تيلي توجد لك كل شوالك نكوني يعني انني نوجد لي ريكومونداسيون دي لي كونسيني اي دي كاسي ربي دي لا بارول لي سيكواليت نمشي غادي في الحال نكمل ونتي راه انيورون من كاين الوقت لينيورونسني ادادي وحمل ادادي وشيرانتني واغيثني توصل لك دار Oui. 1 Thessalonique 5, verset 2 à 6. Donc, 1 Thessalonique 2 à 6, chapitre 5. 1 Thessalonique 5.
Verset 2 à 6. 3, 5, verset 2 à 6. Ouais. الو تزرام سيما نون باللي السنين سيدنا يسوع اد يغال ام منكر ضيق مرا ينين يمثالا اقلا ذي لهنا تلويه السنين ويتفقين ارى الما يغلد فلاس النهار املوجا ما تنطوث يلان السادس يرنو يون ويمنع ما تكون وين يتمثل ورتلي مرا ذي الطلع ميوكن ادي يغلي والسنين في اللون اما مخا اخطار كل وين ذرة وانت فاهم تسدوم ذكاس نكوني واللي يرى ذرة ونطلع يثدون ثقير امين كمل. سي تكمل اسمي ها. إيه وري لقرا أنا خفل أمية معناه غلاق أنا عاص إمنا يرنا أنا عيوز أمين. Amen. Voilà, on va faire guerre. Il n'est pas de nous sommes des enfants de lumière. Il n'est que nous dormons donc point. On gagnera comme les autres. Mais veillez et soyons sobres. Petit caisse de choses, voilà, on tourne adultère. ليش ما إلا كونداني يمكن باش نينا تسكونداني تاعها باسكو لا في ان اديكتير إلا حكم فلاس نورمالمون ترجمن على ما تموت مي واش نينا لا بين يسمى مزوارو ذكوانو وين دا عمر زريبة تيعجب ذا مزوارو دونك اكيد بار لور اسبري بار لور ام وفان بلي نبني مرة دونك ساسني إزمزين نسن روحا مي ما ثم كتاب نتاعنا ساكي ناس دلال وذاك يحكمنا في اللام وذاك كمي يبوينا كنا كما ناس ولاش ناس يحكمنا في اللام ولا شي ثم الناس روحوا لذنك وحكمنا في اللام صاب الدار سمح لها مصيب مي ne pêche plus. Le fait que le Messie يسمحاش le fait que داين تسمح ماشي اللي نسقي ما إلا ثغال الذنوب ما إلا ثغال البيشي نس هذا موري ذاكي لي في إليه نو دورمون دونك بوان خاطر ويذ مس بينا سيدي ربي ويذ مستفاز سيدي رد قبل المسيح حيثو مما إلا تصل تغفر أكيد يخدع وسن سي بور سا إليه نو دورمون دونك بوان ورقان ترى أمية comme les autres mais veillons et soyons sobres وذاك يوكي وذاك ونسكرارا وذاك ونفيغاري بردان دونك quelque part باش كني مسني وغدي خدعنا il faut qu'on soit des enfants de lumière et il a un عيوز les associations spirituelles donc il a quand il est sobre en garder l'esprit non vigilant de la sainteté de القداسة et en même temps أنا تراجو كان المسيح من المديفة كي كواس كان قلا غنتراجو tout le temps venez prier sans تسقينا هنا ما إلا نغفل بيان سور لا تخدم يكون مية امش تبغي نخدم لي ميم شوز كو لي جون دو موند نكون نثني غتوخدم نكون على خاطر سو بريتكس نو سوم دي زونفون دو ديو هذا ما حياه il fait exception de personne. J'ai remarqué même les gens du monde, hein, même les gens du monde. D'ailleurs, il y aura des dîners, ملايين ناس الدنيا خدمنا يلان دي الشريعة بغير ما سنت على سيرة comme justice خاطر ربي يخدم على محيا هو يخدم على محيا ربي
Et j'ai remarqué les gens du monde. Un exemple entre parenthèses, le domaine des finances. Le domaine des finances, التفاوض العبادي الناس الدنيا خطر دي سخي نتعاون نتقيم نتفاوض صاري. Et c'est ce que la parole de Dieu dit. Il est donné, te sera donné. Et pourtant, c'est des gens du monde. Mais c'est le même résultat. En fait, que tu sois du monde, que tu sois fils de Dieu. C'est une loi générale pour tout le monde. C'est le deuxième étage de fils de Dieu, fils du monde, enfant, bébé, vieillard. C'est le même résultat pour tout le monde. C'est une loi, c'est la loi d'attraction. Et il faudrait bien le problème, il y a un malheureusement, la parole de Dieu, الناس المسيح ناس يورا ذكر مالك سياكي نسدش كاع لي زونجيس اكيد طلقه يورا اي سي فري يورا دي ليبسون مي المسيح aussi قبيله المسيح جامي قبل والي هي ريبونديز ناس يورا زاغن وتجرب ضرا وين كنت خلق ما قزر et pourtant c'est la parole de Dieu sinon. Et généralement, et surtout à la fin des temps, et je vous avertis, à la fin des temps, la parole de Dieu, tu fais attention. Parce que Shaitan, il sonne la parole de Dieu, il l'utilise pour souffrir. Il l'utilise pour souffrir. Bien sûr, c'est la chair. Tellement on est fatigué. Ah, après tout, c'est écrit. C'est écrit. Et c'est vrai. C'est écrit. Mais est-ce que c'est écrit dans ce sens? Est-ce que c'est écrit dans ce sens? Et où est-ce qu'il y a un rôle? Où est-ce qu'il y a un rôle? Où est-ce qu'il y a un tranquille? Et c'est faux. تو نضحكوا الراب Vas-y. يشو الدروا كاين دنيا Voilà. شو لي برومي ماسينا تكونوا باسكو كيهضر بين كينيا Amen, on sera béni, hein, tu vas qui c'est. لا ماشي جوستومون فين تقال كان Ouais, في الدي في الديلوجيا كينيا Mhm. واحد 3 موا 2 موا يا كينيا نافوار بليس 4 موا شهر اكزاكت C'est bon. ساعة لقيت اما كان سكماسي دي الجي اللي غطار في البحر Eh, لان لعبة السنة ابري تو دانكو اما كان نروح دوز الموجة شتيلات le tsunami. تسونامي ذا شو تني كي لابوكاليبس نيك يلزونطوندر بشكل الصوت البحر يعني كذا رقاقي Oui. Ouais. فهمتي منها يسال فلونيا يسال الصوت من بعيد يسال هيفا الصوت نيا صوت الموجة شتيلات مقرب صوت نيا اما كون ذيك قيمة هضرا انا قلا لا فان دي طون ناس بلي شوكي دي في السيستم كي لونتي كريستال كليا يون جالس ندمس نجرب بدي كونفرتر اني شي نكون خما ذاك الدو ابريسك يضرب مليون الكوزاين ولا دي فرنسا اما كان يوسف نكين كضها فرنسا ابري نكماسي نقولت الموجه نشي ستيلا ترفض شي غني كثر ميتيد نفسي غني كثر ميتيد تسمى زعما كاين حتى واحد 1 كيلومتر 2 كيلومتر ديال العاليه اما كنت تالي ندير تا برك ولا وحدي الحو تمشي كاع عندي مزيان تبراشي راسي تمشي كاع غادي سلاكليك تدو على الجنازه تدوني ذا عزين ناس نيكون ويثو يروح نتعزم ولا مالا المجرمين شتيلات ويدرنا لك اول اما كاين الحاجه كاين انا كي تلحق درت لنا كلا ديسبونسير فهاد اللعيبه ديالنا ويخدم بيطول
ويطلق لك خدمة بيطون، يطلق لك زعما ما كاينش في لاليمون كاع حاجة ربي كما الشغل اللي كيدير ليها غوسانيا المالك البنية إما فهمها بلي كي دي قتل سيدي ربي ورا الناس يطوحا كني طلع تسخر ناس نكخم ناس برامكن فلاتيلي ناس ولا مالا ناس السيستم لونتي كريست ناس تنستوري ناس نتاع ناكس نسوردين اش نخدمو دوكا اما كنت انا فاض وفاداني مدوكليو ناس يكشم دا المسيح ناس كيما نيش انا خمنك اني كاين كتمنا كان كاين سلاح وذ ماتوب نيك ماتوب يسمح سيسا ماتوب يدي تكن الكوراج اما كنت واحد لارمي لونتي كريست كيف نتصاصص نكتالا غاسل ناس ولا نيك وين كاين لارمينو الماتوب كان برامي دو كاس فهمي ضربي انك بلي غادي يوض الوقت انت مزانن وسمح سيسنا لا وسمح سيسنا لا مطون الموجاني ميتسوالا كنشتيلات ولي نتوات ندوز الحقود الحقاله تما الوقت كي لا الوقت نبدا نزرب بلي قريب الديلوج كنقارن معنا يمدا نحسنا ليش نكون نحس يسنوالات مي دا شو يفي بونشا بلي ليان طون يقلع هذا ايفونجيليزي خاص يحوص خاطر اديسيون الوقت تاعك غادي يسمح السن أولي مفيد المسيح إنك تمجرات قوى ولا شي قداشن ولا شي قدر دي مجرن. L'évangélisation, il faut tout le temps, aller témoigner, aller faire des disciples. Malheureusement, les disciples non, on fait aucun disciple. Il n'y a aucun disciple. Pourquoi? Parce que بالك وقت الدنيا صغار بالك les aliénats on a l'orgueil kabyle. Les Kabyles ils sont tellement orgueilleux chacun on est des électrons libres. يقولوا لي تغاوري وايد. Je pense بين ثقين إنسان الأورجو يجينا كل يوم يسمع سيسك يقارو يس كل يوم نكوني قارنا كرا أشاغ ولا جا الرأي كذا أجا الرأي. On n'est pas des personnes دونا des personnes qui تغنوان يتقدرنا القرآن الشيخ نخضع. Mais bon, bien sûr, c'est historiquement شحال دابا اللي نتواخذ شحال دابا اللي نتوكل شحال دابا اللي نتورا نكون يوم يسمع سيس كان يقرو يسمع سيس انا ما باغا نهي الناس اي واكي سي ان هيريتاج لور سورتو الكابيل سي ان هيريتاج لور قليل وين يتغنوان يتوقي منه داكور اي سا سي ان بروبليم vraiment. C'est vraiment un problème. Il faut vraiment mananzal anarza en tazman tramir يتجن dans l'orgueil dans on croit qu'on est fier du maintenant كاين وعارف ça c'est faux كاين سهل parce que jamais ندوك يقول له قصه المعتوب كنسمع حسيسه كاين معتوب d'accord il était un chanteur d'accord il a chanté certains trucs un certain truc d'Irison, d'ailleurs tout ce qu'il a confessé, il l'a vécu, sur le Bonnet Smith, sur Michael Jackson, d'accord, tout ce qu'il a confessé, il l'a vécu, mais Matoub, c'est une idole de la Kabylie. Au lieu de suivre Rabbi, au lieu de suivre le Messie, Taban Matoub. C'est une idole, malheureusement. Ça doit être rachid. Voilà. C'est comme ما كان نسايق المقامات الثلثان ما كان les anciens مرة ويسان جدي وهبو ويسان الشيخ عارف ويسان سيدي علي والطالب ويسان جدي ميلاد tout ça c'est des idoles الميتين يطفى يسن الشيطان. Il faut vraiment briser tout ça. Voilà. Malheureusement, on reste encore mazal. Il faut vraiment, je pense, ça ne sert à rien quelque chose de grand, quelque chose de mais surtout,
تبني ان تيمواني ما يروح ديون يبغى تظل ثناين تنظر اون سي جامي ذا شو سيدي ربي ياخذ بالك يزمر ديال الاحتراحين اني لي سورتو ان تنادي في كل حاجه لو رويوم دو ديو لو رويوم دو ديو ان اكزومبل كاين كاين اسكيني بغيغ سيدي ربي غنسعو فيه بحرص انشتيليت الزور اللبس الزرود ديال الدعوات وسيدي ربي سهل يدير لي تبور تاخذ الفيرما على بعضك تيجي مي سا ديبون لا موتيفاسيون باسكو باش كنت تزنزر تعاود تصور ديال تاع مرضى تيسومسيوين باش كنا تعاون الكاد خسران باش كنا تسدود الرويوم دو ديو سي سا سي لا موتيفاسيون سيدي ربي ان اكزومبل العباد او سي دي فوتبالور او توسن دون لو موند انتيي à saisir, la Coupe du Monde, mais est-ce que Dieu il est intéressé pour ça? Mais il est intéressé pas parce que tu vas gagner une Coupe du Monde, là, parce que c'est la balle bien, parce que à un certain moment, tu as des moments, par exemple, ça, le monde entier c'est le Fulani. Et le Fulani, قال تشيوين أسنيني بيبي المسيح بيبي هنا تأدي بالجد تمنى يبغى تيمواني مبابي باغ اكزومبل دابا عند زي شوك بغا نستعدين خاطر المستقبل زي نسلم سوسي سولا et ben il a témoigné pour Jésus. Ça intéresse Dieu. C'est pas qu'il est meilleur joueur, ça intéresse Dieu quand tu fais. تسكن تمنى كنسلم مزمرات كنت منك نسيت ربي نظن نقيم إلى لا ديريكسيون اللي chercher d'abord le royaume de Dieu et sa justice. إلى لا ديريكسيون اللي تظلي ثنيني ولا ثنيني spécialement dans le but أتسبوش على اسم نسيت juste تفضلوا هنا ça l'intéresse pas Dieu ça l'intéresse pas تزوجوا نصير دريان ça l'intéresse mais ما إلا ça sera pour la gloire de Dieu. Ah oui. Par exemple, tu as réussi le mariage. Quand est-ce que tu as réussi le mariage? Mais là, il s'est derrière, il l'a il l'a de le voir à Kamiouya. Il a ça de me chauffer, ça l'intéresse pas. Donc, derrière, imagine, Anne, elle était stérile. Elle est mise qui là, Dieu, ça l'intéresse. Il a besoin d'un Samuel. Samuel, c'est le plus grand des prophètes. Après, ça, c'est un bonus. D'accord? Mais d'abord, le royaume de Dieu. Et la fin des temps, tout le monde, c'est la fin des temps, c'est la fin des temps, mais qu'est-ce qu'on fait? Je ne sais pas. Si on fait quelque chose, il y a le oiseau. C'est vrai, gloire à Dieu. Les 5 vierges sages, gloire à Dieu. Mais les 5 folles, je prie qu'elle est vraiment parmi les sages. Je prie vraiment qu'on soit parmi les sages. Et c'est difficile. Hein? C'est difficile. You are. Amen. Amen. Ah. Donc, زعما les versets qui تختار هذا الشكل أما كدينا c'est une trompette qui dissonne. Merci Seigneur. Soit tu es prêt, soit tu n'es pas prêt. Ne pas être prêt. Oui, justement, si tu es prêt, non, tu n'es pas prêt. Oui. زريوت الحاجة زمرضة يديني je suis prêt. أكيني برافو. أوكي. مي سعيد كل خدمة كيني مي ربطك اللي خضر.
Voilà. Donc, chacun avec Dieu. كشتيني بالذات توصل يمانك tu es pareil خدم غاية mais ça serait bien تعرف واش دابا ربي سيسمن ميك يسوع المسيح سكني دا خصها إني ما وجدان غير وجد غانا نزيف الله سينيك cherchez moi pendant Il y a une surprise. Le retour du Seigneur, c'est une surprise. C'est un événement. voilà Hacha, Rabbi Gizran, Hacha. Donc, il faut être prêt. C'est la surprise. Donc, dans le verset qui est Ecclésiaste 9:12, l'homme ne connaît pas plus son œuvre que les poissons qui sont pris au filet néfaste, ou que les oiseaux qui sont pris au piège. Comme eux, les humains sont enlacés à leur néfaste qui s'abat sur eux tout à coup. Voilà, il est même dit Luc 24:35, comme un filet, car il viendra sur tous ceux qui habitent la surface de toute la terre. C'est une surprise. Alors, il y a un verset qui confirme tout ça. De l'Apocalypse 3:3. Le Chistiazar et l'église de Sardes. Inès, rappelle-toi donc comment tu as reçu et entendu. Garde-le et repens-toi. Si tu ne veilles pas, je viendrai comme un voleur et tu ne sauras pas à quelle heure je viendrai sur toi. Voilà. Pour quelqu'un qui dirige une église, l'ange de l'église de Sardes. Je viendrai te surprendre. Amen. Amen. Merci Seigneur. Amen. Amen. Alors, 42, 44, Matthieu 24. Inès, veillez donc, puisque vous ne savez pas quel jour votre Seigneur viendra. Tenez-vous prêts, car le Fils de l'homme viendra à l'heure où vous n'y penserez pas. إما كنا ندير هذاك حاجة إما كنا تراجل بالك تفضل إمرني دينا tu seras surprise. Vraiment, je ne dis pas par malin, mais il faut faire attention. Ok? المسيح الناس اللي يقصدوا وليد منين صار الجاج بير يعقوب روح من المجلس قضان باش كنا يعقوب وتشارن الناس اللي غاتشوف باش سنين ناس السعر باش السينما بكلا تشاوت السينما وفات نتا الى طوندي لا ساماريتان تسوي تمزيت من ساماري اسني بالشام داكور دونك الماكله ينس البغين سيدي ربي الماكله ينس ما كاين الماكله تخمم الناس عايله وجدي بوين يتشام ماشي الماكله يتشام مي ساعه كيك شوز زوال ما الا يبغض والبا فريمون ينطر يحوج سيدي ربي يبغى يسلي ومسلي سيدي ربي كشي يومين يقول شي ضرقوس كمل 10 دقائق ني ساتي داوي المسيح تشرب ماشي دركوسي سيدي مي وينا يفو با لو بير تسواتني يفو با لا بير سي ابي بري عام تمس ما كاينين هانت كتمس داو خامي كشينا ترقوس وزاين تغني ضرقوس نتزلا تصنصتي مش قبل كي داو تاخر. On est d'accord? Amen. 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 J'espère que c'est Albert voilà quand même. Ah oui. أنا بدي تقدر حسنا دي الزرت تصل تجارة. مش بعد يقولنا ما مخلوفة ما مزيان. Voilà. On va quitter dans la joie. وذرا معنى أنحدر هكا تعرف بعض ماشي باش كنا نسيدير ديال الخوف معنا باش كنا نوجد. امين امين. علي
الزلطة بخلوها قال حمد الحسن يوفي. ربي مقدس ساكن حمد سيدي ما كنشكر ربي ما تقوليش ربي عزيزا تنميرت ربي عزيزا pour tes rappels تنميرت ربي ما تسخويا تنميرت ربي pour ta patience ربي عزيزا ربي ديال عليك سمحة ربي فوق فنغفل ربي عزيزا سمحة سيدي ربي ما إلا جبدنا شغل ندوني ربي عزيزا أكثر من شغاليش ربي عزيزا ربي ديال عليك faire le vivre en nous ربي la soif ربي عزيزا de demeurer ربي dans ton plan ربي عزيزا la soif ربي d'évangéliser ربي عزيزا la soif ربي de demeurer dans ton appel ربي عزيزا هللويا. ربي ديال عليك ربي كتش ربي نزرك ربي كش نزمر ربي ديال عليك سوف يدك وشوري الله سوف يدك ربي عزيزا المسيحيين يغلينا ربي عزيزا سوف يدك ربي وإذا ربي عزيزا يقبعد فلاك ربي عزيزا ربي تسوكي غاد نكون ربي كاين ربي نيلي ربي عزيزا نديرو بغيك ربي ونتيلاتي بغي الشيطان ربي أني لي ربي كيدكم كاني تبغي غنبدو ربي عزيزا تنميرت ربي عزيزا فواليك تنميرت ربي فتمثنيو ميرسي سينيور بور تا غراس Amen. امين. Gloire à Dieu. يبارك ربي جاو لهنا ارتيكل كنا. تمام جاهز. Bonne nuit. Amen.